السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ خیر ہے؟ رش ودھ ڳئے ایں روڈ تے، ایں پرلے روڈ تے ݙیکھ گھنو۔ پرلے روڈ تے پھر ودھ ڳئے رش، ݙیکھ گھنو سنگت۔ جمعے the time ہے نا، اڄ جمعہ ہے، جمعے the time ہے، ایں وجہ کنے۔ باقی اللہ خیر کرے۔ اساں ہی کترا گپا لڳوں تے مارݨا ریاض میں، اساں تو چلو بھئی ٹائم دے اتے ویلے تھی ونڄوں، ٹائم دے اتے گاݙی لہا گھنوں۔ ولا پھردے گھردے ول آسوں ریاض والے پاسے، اللہ کریم ہے، اللہ روزی ݙیسی انشاءاللہ۔ سب شے تہاکوں پتہ ہے، اگر جیڑھا ساݙا نصیب لکھیا پئے نا، او کݙاہیں تے نہیں ویندا، داݨا ہی نہیں چلدا ایݙے اوݙے۔ ٹھیک ہے سنگت، لو you all. تھی ڳیا، میکوں لڳدا ہے ماموں جان پچھوں آندا پئے، اس طرح قینچی تکڑے کیتی کہ نہیں۔ باقی اللہ کوں پارتے ہیں، اللہ معافی ݙیسی انشاءاللہ۔ اساں جو ول ویندوں اپݨے کھاتے چ، میں تے پلا ہے چھڑے سی کہنا۔ وے چاچا نندر آئی ودی تے سم تھی، اللہ دا واسطے، غریب ہی، مہربانی کر۔ سمدی نہیں خلقت، سنگت، جتنے ہی میں سمجھ نندر آئی ودی ہوسی نا، میݙے بھرا ہن۔ سمدے نہیں بالکل۔ میں ہی میں تاݨیا پیا رہنا، میری گپل ٻیا مار گھناں، گپل ٻیا مار گھناں۔ لیکن فائدہ کیا تھیندے؟ نقصان۔ بس۔ فائدہ ٹکے دا نہیں تھیا۔ ٹھیک ہے سنگت، لو you all. تھی ڳیا، شیئر سبسکرائب ضرور کر ݙیسو، ویڈیو کوں لائک he کریسو، بیل آئیکن کوں آن کر ݙیسو، کیونکہ ہر آوݨ والی ویڈیو تساں تاݨی پڄدی رہے۔ ٹھیک ہے سنگت، ملسوں ولا ݙوجھی ویڈیو دے اتے۔ اللہ حافظ۔